الفيش، دفاع متكتل من جانب الريال، يفك الكرة يسكو يسكو، وكرة رائعة، كرة ممتازة، كريم، أوه رائعة، جول جول جول، الملكي الملكي في ليلة ملكية، يبدأ القبض على الكأس الإسبانية بنجم الكرة الأرجنتينية أنخيل دي ماريا. ريال مدريد بدأ ليلة العيد في أحلى المواعيد، كريستيانو العنيد يتزين بأول هدف غالي، جمهور الريال طار في العلالي. شوف الكرة، هاد أجمل صورة، يسكو في البداية وكارث بايل في وسط الميدان، والنهاية أرجنتينية هي اليسارية لنجم الكرة أنخيل دي ماريا، والبداية بأسبقية ملكية رغم غياب رونالدو الرهيب. أعطى للريال دفع غريب، الريال الرويال يتحدى الحصون الكتالونية بهذه الكرة العالمية لأنخيل دي ماريا. أبيض مدريد مشاهدينا في أحلى جنون، يلعب كرة من أجمل ما يكون، والفرحة أمامكم في هذه العيون، في هذه العيون. رونالدو وحده يتفاعل مع مارتشيلو، البداية ملكية في هذه الكأس الملكية. إلى جانب إنيستا، كرة بالراس، جول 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 جول، مارك بارترا، مارك بارترا، رغم كل الانتقادات برشلونة يرجع في الليلة بالذات، سلطان هذه الأوقات يتحدى البيت الأبيض الملكي. بارترا يمضي ولا يبالي. برشلونة يرجع بالكرة المضمونة، هدف رائع يا للروعة، شيء كبير يا عمري، هدف لقلب الدفاع مارك بارترا يكسب به المعركة، الرأسية ذهبية في الشباك المدريدية. ميسي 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 وسع، أو دانييل كارفاخال، كوينتراو ممتاز في الاختراق، يعطي كرة يا سلام، وينه جاريث بايل؟ هرب، جاريث بايل هرب، شوت شوت جاريث بايل يدخل منطقة الجزاء، وجول جول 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 جول، كل الدلال كل الجمال، كل الدلال كل الجمال بنسمات كرة الأبطال. جاريث بايل جاريث بايل جاريث بايل، ضربة قاتلة، نهاية دراماتيكية للكتيبة الكتالونية. القاطرة الويلزية، القاطرة الويلزية، هذا علاج 91 مليون يورو. شوف شوف مارك بارترا ضاع في الطريق، ذهب لبعيد، جاريث بايل السريع الفتاك غاز الشباك، يلعبها بسحب الشباك، حطها له جاريث بايل، جابها له، سرعة قياسية تجاوزت الحسين بولت، شيء كبير يا عمري، كل الدلال هو انت يا ريال، كل الجمال هو انت يا ريال، بنسمات كرة الأبطال مع النهاية، بدأها في البداية والريال في النهاية.